تساں ساریاں نا، بزرگاں نا، نوجواناں نا بہت بہت شکریہ کہ تساں اپنے ریاست نے جڑے عظیم بیٹے جڑے تساں نی اس دھرتی وچ اس ویلے آئے ہیں نا، دور دراز تو مہمان، انہاں نا جس طرح تساں استقبال کیتا، اس نے واسطے بہت مشکور ہاں۔ تے معذرت خواہ وی ہاں کہ اے مالے جڑے نے، اے انہاں لیڈراں پوائے ہیں اور انہاں لیڈراں پوائی کے ساڑی تذلیل کیتی نے اور اج اساں اس نہج پر آئے ہاں کہ اج بجلی نے وولٹیج واسطے، آٹے نی کمی واسطے، اے 12 مہاجرین سیٹاں واسطے اور دیگر اپنے وسائل واسطے در بدر اگر اساں پھرنے آں پے، اے ساڑے جڑے 53 لوک اسمبلی وچ گئے وے، اے انہاں نی وجہ تو اساں ذلیل اور رسوا ہونے آں پے۔ لہذا اساں آخنے آں کہ مالا جڑا ہے، مالا والا کلچر نہ انہاں کی بانا ہے، نہ اساں کی بانا ہے۔ اساں کی خالی اس میدان وچ تساں آزماؤ کہ اساں کتنا لڑی سکنے آں۔ اگر اساں انہاں نے خلاف لڑی کے جیتے آں، اس کول بعد تساں نی عوام نی مرضی ہے کہ تساں اساں واسطے کیا پیش کرسو۔ اساں تساں شکریہ ادا کرنے آں اور خاص طور پر اس خطے نے لوکاں کی، پوری چڑھوئی، پوری چڑھوئی نے دیگر جتنے بھی لوگ ہیں، انہاں تک بھی یہ میسج ہے کہ 29 ستمبر پوری ریاست لاک ڈاؤن ہوسی اور ہر فرد نا، ہر گھر نا، ہر انسان نا، چھوٹے بڑے نا اے فرض بننا ہے کہ اپنے گھراں تو باہر نکلی کے اس لاک ڈاؤن وچ بھرپور اس نی حمایت کری کے اس نے اپنی شمولیت کرو اور اپنے جڑے بیسک رائٹ ہیں، اپنے جڑے بیسک حقوق ہیں، انہاں کی گھننے واسطے اے 29 ستمبر نی جڑی تاریخ ہے، کوئی بھی بندہ اپنے گھراں وچ نہ رہوے۔ اے 12 مہاجرین ایسیاں سیٹاں لوگو کہ تساں کی اس چیز نا پتہ ہونا چاہینا ہے کہ 12 مہاجرین سیٹاں ساڑا استحصال کری رہیاں نے۔ 12 مہاجرین سیٹاں اتھوں کوٹا گھنی کے جائی رہیاں نے، اتھوں فنڈ گھنی کے جائی رہیاں نے، اور اتھے پاکستان وچ او اپنی عیاشی کرنے نے او 12 جڑے لوگ ہیں۔ لہذا انہاں کی ختم کرانے واسطے اس ایفرٹ وچ اپنی بھرپور شمولیت کرو۔ اس 29 ستمبر انشاءاللہ تعالیٰ پوری ریاست نکلسی، اور می یقین ہے کہ دلیا جٹاں نے وی جڑے لوگ ہیں، انشاءاللہ تعالیٰ اے بھرپور اور بڑی تعداد نال نکلسن۔ اے صحیح صورت کی چیزاں ممکن ہوئیاں، آٹا اور بجلی، ریاست نا عام آدمی کھڑا ہویا، ریاست نا عام بیٹا، ترے بچے ریاست نے شہید ہوئے، قربان ہوئے اس ریاست پر، اس ریاست نے حقوق واسطے۔ تے اج بجلی اور آٹا جڑا ہے، مکی اور تساں کی او سستا ملی رہیا ہے۔ لہذا اس ریاست نے بنیادی باقی وسائلاں واسطے، باقی حقوق واسطے مکی تے تساں کی ملی کے جدوجہد کرنی پیسی اور ایفرٹ کرنی پیسی، اور انشاءاللہ تعالیٰ ایک وقت ایسی کہ اساں وی عزت نی زندگی گزارساں، اساں وی سرخرو ہوساں۔ لہذا تساں ساریاں نا ایک باری پھر میں تمام نوجواناں نا شکریہ ادا کرساں اور تمام بزرگاں نا شکریہ ادا کرساں۔ اللہ پاک تساں کی سلامت رکھن، اور خاص طور پر تساں یہ یاد رکھے، جس کی پیرس آخیا سی نے، اج پیرس اساں وی تکیا ہے تے تساں تکنے ہو پے۔ اگر اس کی واقعی حقیقی معنی چ پیرس بنانا ہے نا، تے پھر اپنا انتخاب جڑا ہے اس کی بہتر اساں کرنا پیسی۔ او انتخاب تساں کرنا ہے، او انتخاب تساں نا ہوسی، او انتخاب جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی ہوسی، یا اوہے روایتی 77 سال نے نوسرباز ہوسن۔ تساں پر، تساں نے جڑا بال ہے، او تساں نی کورٹ وچ ہے، تساں کیا کرنا ہے، فیصلہ تساں کرنا ہے۔ اپنے ضمیر نال فیصلہ کرے کہ 77 سال رسوا ہونے رہے ہو، 77 سال انہاں روڈاں پر ذلیل، انہاں پٹواریاں اگے ذلیل ہونے رہے ہو، اور ہن اگر اساں اپنی زندگی کی بدلنا چاہنے ہیں، اپنے بچیاں نی زندگی کی بدلنا چاہنے ہیں، تے اساں نا انتخاب جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی ہوسی یا 53 نوسرباز ہوسن۔ اے بال ہن تساں نے کورٹ وچ، فیصلہ ہن تساں کرنا ہے۔ اللہ پاک تساں ساریاں کی سلامت رکھے۔ آواز دو! ہم ایک ہیں۔ آواز دو! ہم ایک ہیں۔ ڈڈیال میں! ہم ایک ہیں۔ چکسواری میں! ہم ایک ہیں۔ پرائی میں! ہم ایک ہیں۔ چرائی میں! ہم ایک ہیں۔ کالا ڈب میں! ہم ایک ہیں۔ آواز دو! ہم ایک ہیں۔ سہولت کارو سن لو! ہم تمہاری موت ہیں۔ خورو سن لو! ہم تمہاری موت ہیں۔ بہت بہت شکریہ ساریاں نا۔